Ота! Чӣ созе тиҷорат? Соз, шуруъ шуруъ бозӣ кун. Бале. Ота, мада тавлак наёвардӣ? Э, тавлаку доира гуфта безор кардӣ бачам. Ой, нагуфтӣ мошинча мошин. Доира, доира, доира. О, доираро чо мекунӣ? Ина мошинча гуфтӣ, мошинчат харидум. О, худат медонӣ ки бачам я муаллим, я омӯзгор. О, дар вақти иншо навиштани ман, дар вақти корҳои ман халал мерасонӣ ту. Не, ман вақти кор тонда тавлак наменавозам, ота. Ба кай менавозӣ? Э, шавхо мереку, ҳамуҷа да ба менавозум. Мардак? О, мардак. Мара бин, ягон хел нашидам? Ӯ чӣ хеле ши? Хеле хафои кору чанд раҳмати хез. Мардак? Ку як бори дига нигоҳ ку, ягон хел нашидам? Не, не, ягон хел нашидӣ. Е, хеле хафои кору чанд ҳавлита нигоҳ кардӣ. Ҳамаро ҷазир кардӣ ку. Ёд омад. Ҳама мошина ҷазир кард ку. Мардак? Нигоҳ ку, чӣ хел шидам? Во! Қошота чиндӣ? Ино бо телефонша намебардорам, бо дилам ким чӣ хеле мешавад. Ҳакма дар зиндагӣ худам боварӣ дорум. Бояд мардак дар занаш боварӣ дошта бошад, дар зиндагӣ боварӣ дошта бошад. Охи дар байни зиндагӣ ҳамдигарфаҳмӣ набоша ку, ба безе ба охи. Бумри ошно меган зани ту бераҳа, айра бераҳа мегарда. О чи занои шумо бар байни раҳ мерава охи. Лекин ҳамудам бо каларо кор фармондан накун. Занака мӯи сардарози кам ақл меган. Каларо кор фармондан накун. Як борига зангиш бизан мори. Санак. Алло. Алло. Хонадаӣ? Ранге ки хонада нестӣ. Ку палисоса бумон? Ту мада ҳолиам бовар надорӣ? Э, не, боварӣ дорам. Шиниди ака? Шинидум, шинидум. Як бор дига занака бисанҷем. Ҳама вақт мардак эҳтиёт бошад дар зан мардум, ҳама вақт. Алло, занак, ку палисосамо? Фаҳмидам, фаҳмидам, баъзо, баъзо. Майли, майли, барори кор, майли. Шогари бачам, бозӣ дорӣ? Бозӣ дорам, бозӣ дорам, бозӣ, бозӣ дорам, бозӣ, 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 бозӣ. И очат ку? А? Начи катамаса. Э, очат ку мегум, очат. Оча? Оча ҳар саҳар палисоса мегирад, куҷое мера? Шумо коргар замона нестед. Наход як мили дароз шумо як квадрат шкатур кунед. Ди қопча симита иси мемоне, и тараф мемоне, и тараф мемоне, и тараф мемоне. Як кора кардани боше, мекунӣ, кардани набоше, як омадам дигара биёрам ман. Ассалому алайкум усто. Соза тинҷа коротон хуб аст? Раис ҳамҷа раис. Биё ку кия иш бо, биё. Э, раис ҷон, чӣ хел раис ҷон? Устоям. Биё, биё. Дадаҷон, чой гарм. رئیس جان قند تزن که در رئیس جان. سوز رئیس جان کارو خوبه. یک قند تزن. همه تنش کارو خوب. همه نه همه تنش. یک قند تزن میتونی در رئیس اون طرف در خونه اینجا در خونه اینا مبارک شو مبارک شو. رحمت. خیلی کم و بیش. یک قند تزن میتونی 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 باشه شو. حالا این اوستا مره کار کیسه نه رئیس؟ یه ساعت نیم سولا جنجال کیسم. ده قبچه سیمین ده این طرف میمونن این طرف میمونن. یک روزی درو تو بگه یک کوادرش کتون کردیم. ای قند ای میتونی آش شو رئیس جان. هم یک خدمت آمدیم رئیس جان پیش. فقط پول نگو. خیر رئیس هم خدمت همه قچی میشه وقت دیگه چی میشه؟ هم خدمت نه دوستم پلاگ همی بسیار نه 10,000 سومونی قرض میته. چند؟ 10,000. ولی 10 روز نمو میتونم دو رئیس جان. ما یک کمتر کارو بار داریم یک business داریم رئیس جان. بیشینجا بیشینه؟ گویا حکم شیشتگی رئیس جان. رئیس جان ما همین 10,000 قرض میته. و تو نمیبینی من استا دارم استا کار کیسه. آخه رئیس جان من یک business دارم من business من میکنم باید 10 روز پول تو ورده میتم. دیدی که استا دارم. استا را پول دادن نکن. اون خانه نیم کلا، این خانه نیم کلا. تو چه خیلی مرا دیده و دونسته پول میگوی. پول استاد من 10 روز میارم میتم استاد تمام نکردم من ورده پول میتم تا. همین استاد تمام نکردم پول ایده سیما بگی آخر رئیس جان. میتونی همین کارا کردن. ها مردک ما مردک همین ما سلو کردیم تمام گپی مردک یا تا فکر کی پول در کیسه خدای تمام. ما یا بینم اگه مال مال. ای رئیس جان زوری دار رئیس رئیس زوری دار رئیس. داره ویکه هزار رحمت هزار رحمت رئیس جان خوبه تو چه خیلی انسانی تو همین دیده و دونسته نخود تو استاد من استاد داشتم خونم هم پلاژری دا بدم تو نخود تو همین خیلی کنی تو رئیس جان بخشش پستر قبضه همسایون خونه ما چه خیلی پس نمیزنم عصبا مونده شده نه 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 بخشش رئیس جان همین بخشش اکما دست مونده پول نغلتید مبلغ نغلتید که دست شما دو بیارم بتم عذر من همین البته کاری شما را بود میکنم رئیس جان. التماس با ما ترا التماس کردید. رئیس جان خراب شدین چه؟ خراب نمیشم 10,000 در دستی تا 20,000 دیگه در دستی یه تا دیگه. رئیس جان اگه خیلی ببخش من همین راست دیگه پا بگم همین پول بغلت در رسم میارم میتیم. حوزی مرا پول میتیم من میگیرم میرم. چه خیلی که من ورق زده دادم تا اما پول میگیرم میتیم. راست دیگه پا بگم رئیس در دستم پول ندارم خیلی منم بفهمم. 5,000 شا اینم میبخشم تا در 5,000 شا حوزی بده مرا. خیر رئیس جان آقا ندارم موزه اینا 5,000 شو بخشید یا 5,000 دیگه شا همین مردکی سلاوا 2 روز پس میورم میتونم میشه من 2 روز پس میام. خب خب رئیس. دوست مراد. آها آه دوست مراد. آها بیا رئیس سازی تینجی خانه نبودی. آها بیا رئیس بیا. تو که تا دروغ میگی میگری تو چخل مردک تو چخل آدمیه. آخه تو 2 روز گفتی اینا ما 5 روز گذشت اینا 5 روز گذشت بیا پولی مرا بده ما برم آخه کار ما بود کنم. رئیس همین مردکی گفت در راسم پول نغلتید آخه نباشه بجا دل میبردم میدادم تا رئیس جون. تا در راسم نغلتید آخه. اینا 3,000 دیگه هم ببخشیدم تو 10,000 شب بده که من پول سیمنت قرض گرفته آوردگیم بچه استو ببرم بدم پول سیمنت آخه. ای خیر رئیس جان آخه نه داداشم پول نغلتیده خیر چه خیلی کنم و تو پولی مرا اگه نه کم بدی. ای رئیس جان چی ناشکری داری تو؟ شکر بگو و اینا مایده مایده 8,000 شو دادم کو 2,000 دیگهش مونده میتونم دخی. ای سال قشم خیلی شد چی گپ نیست. عیبی من نه خیلی کار نیست آخه. 2 جو 3 جو رفتم میگه پگه بیا پگه دیگه بیا یکم جو کاری عمیق نیافتم که برم اونجا کار کنم. خیلی کنیم نه آخه کارشکن نیست خانه پیاز نیست روغن نیست همه یک یک برا تموم شده. اگه میگن اوتا داری مغزی پوچه داری کیم خیلی او خیلی. ای ما اگه مایلش بچه‌مونه که وقتی که ما یاش بودیم کاروبار دیگه بود زندگی دیگه بود. اینو فرض کردیم یا سامان دا میرفتی داری مگزین سکه سکه بار خرید کردم میامدی. نه در 1 سومون. 1 سومون دا 1 سومون 2 سومون 3 4 سکه بار میگرفتی میامدم. خیلی اون وقتا ارزانی بود آخه راست این گپ هم راست. ارزانی نبود. چی بود با؟ نه خیلی قیمتی بود. با چی خیلی در 1 سومون سکه سکه میخریدی میومدیشون؟ او وقتا در مگزینا هنم جاندرکایی که بکنه کدوم ململ کدوم اشته کن سرخال. آه کامرا کامرا ها کامرا. الان خیلی کامرا در مگزین зино набуд.